أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم. قال يا قوم إني لكم نذير مبين أن اعبدوا الله واتقوه وأطيعون يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون. قال رب إني دعوت قومي ليلا ونهارا فلم يزدهم دعائي إلا فرارا وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأسروا واستكبروا استكبارا ثم إني دعوتهم جهارا ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا ألم تروا كيف خلق الله 7 سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله جعل لكم الأرض بساطا لتسلكوا منها سبلا فجاجا. قال نوح رب إنهم عصوني واتبعوا من لم يزده ماله وولده إلا خسارا ومكروا مكرا كبارا وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا وقد أضلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا مما خطيئاتهم أغرقوا فأدخلوا نارا فلم يجدوا لهم من دون الله أنصارا وقال
काफिरीन दय्यारा इन्नका इन तज़रहुम युदिल्लु इबादक वला यलिदु इल्ला फाजिरन कफ़्फ़ारा रब्बिग़फ़िरली वलिवालिदैय वलिमन दख़ल बैतिय मुअमिनन वलिलमुअमिनीन वल्मुअमिनात वला तज़िदिज़्ज़ालिमीन इल्ला तबारा सदक़त या रब्बल आलमीन आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम। प्यारे और मुहतरम सामईन, सूरा नूह की खूबसूरत तिलावत आपने समाअत की। आपसे गुजारिश है, अगर आप चैनल पर नए हैं तो चैनल को सब्सक्राइब, वीडियो को लाइक और शेयर ज़रूर फरमा दीजिए ताकि अल्लाह रसूल का ये पैगाम हर मुसलमान भाई तक पहुंच सके और हर मुसलमान भाई की फलाह हो, बहबूद हो सके। और तमाम अहबाब से ये रिक्वेस्ट है कि आलम इस्लाम की सरबुलंदी के लिए तमाम अहबाब दुआ करें। इस दुआ के साथ अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।